چوہان صاحب توں اجازت دے نال حاضر تے چاند شاہ۔ اردو دے کجھ شعر۔ ہک ملاقات آخری کر لیں۔ ہک ملاقات آخری کر لیں، رنگ و بو سے گزارا جاؤں میں۔ ہک ملاقات آخری کر لیں، رنگ و بو سے گزارا جاؤں میں۔ کل تلک اس خدا کی بستی میں عین ممکن ہے مارا جاؤں۔ واہ جی واہ، واہ جی واہ۔ فہیم صاحب، بہت خوب۔ کل تلک اس خدا کی بستی میں عین ممکن ہے مارا جاؤں۔ واہ۔ سرائیکی دے چند شعر، کون سے؟ شہزاد ملک صاحب، یہ ٹھیک ہے جو تیری توجہ سکون بخشے، سرور بخشے۔ یہ ٹھیک ہے جو تیری توجہ سکون بخشے، سرور بخشے، مگر کتھائیں نہ کتھائیں تیری بے رخی وی صدمہ ضرور بخشے۔ یہ ٹھیک ہے جو تیری توجہ سکون بخشے، سرور بخشے، مگر کتھائیں نہ کتھائیں تیری بے رخی وی صدمہ ضرور بخشے۔ اے خوش کلامی، اے خوش لباسی تے رکھ رکھاؤ وی میݙے وانگوں۔ اے خوش کلامی، اے خوش لباسی تے رکھ رکھاؤ وی میݙے وانگوں۔ چلو تیں اے تاں منیا جو تیکوں میری محبت شعور بخشے۔ چلو تیں اے تاں، اے خوش کلامی، اے خوش لباسی تے رکھ رکھاؤ وی میݙے وانگوں۔ چلو تیں اے تاں منیا جو تیکوں میری محبت شعور بخشے۔ میں اوندے نیناں توں اپݨے نیناں دا نور واراں ہزار واری۔ میں اوندے نیناں توں اپݨے نیناں دا نور واراں ہزار واری۔ جے میݙے نیناں کوں نندر بخشی، جے میݙے نیناں کوں نور بخشے۔ میں اوندے پیریں تے لب رکھیم کل، میں اوندے سینے تے سر رکھیے کل۔ میں اوندے پیریں تے لب رکھیم کل، میں اوندے سینے تے سر رکھیے کل۔ اوں رات سینے سما تے میݙیاں خطائیں بخشن، قصور بخشے۔ سینے سما تے میݙیاں خطائیں بخشن، قصور بخشے۔ میں تیکوں پیریں توں گھن کے سر تئیں جݙاں وی ݙیہداں خیال آندے۔ کیا بات ہے۔ چوہان صاحب۔ جی، جی۔ میں تیکوں پیریں توں گھن کے سر تئیں جݙاں وی ݙیہداں خیال آندے۔ خدا نے خوشبو کوں رنگ بخشن، خدا نے خوشبو کوں نور بخشن۔